سلام دوستای نازنین، خدا کنه که جور باشین، خوب باشین، صحتمند باشین، در هر گوشه دنیا که هستین لباس عافیت در تن داشته باشین. خواستم که پیرکی جور کنم، ایرم قد شمو شیر کنم که خدا کنه که خوش شمو بایه. اگر خوش شمو آمد، سبسکرایب، لایک از یاد شمو نره. تشکر که شمو ویدیو نی از مره فالو مونین. خو، اینجی آمدم طرف آرد. دیدین که ما چهار پیاله آرد اینجی شیو کدم، یک قاشق نمک و یک قاشق خمیر مایه، مقدار آو که ضرورت آرد خمیر کنیم. وقتی که آرد خمیر شد، برای 2 ساعت میلیم. خو، دیدین که آرد از مره خمیر شد. ایشتم بری 2 ساعت که آرد خمیر شنه، بال بایه. اینجا آمدم طرف سوزی، سوزی ره قیلنم. سوزی ره البته 1-2 ساعت پیش ما ششته دم تمیز. اینجی قیلنم سوزی ره که یک کم ذره سوزی ره قیلک شد تفت کنم. قدر زیاد جوش نمیدیم، یک کمک موته شونه که تفت بدیم. اینجا طرف کچالو آمدم، کچالو ره آو جوش کنم. کچالو که آو جوش شد، بعدش آرد ره اینجی، آرد از مو مینگرنین که آرد از مو بال آمده، آرد خمیر شده، آرد ره زولنم. از او بعد آرد رم یک زوله که شد، البته 20 دقیقه، 20 دقیقه میلی که زوله شم خوب یک ذره بال بایه. آلم سر زوله ره پوټ کنی بیلی که کدام گردمرد بلش نرزه، خشک نشنه. آمدم اینجا طرف روغن شی. روغن شی یک دانه پیاز گرفتم، یک مقدار روغن به قدر ضرورت. پیاز زرد شده، اینال ده بله کچالو شیو مونم اینجی. بعدش سوزی ره بلش اضافه نم. سوزی که اضافه شد، نمک و یک قاشق مرچ سیاه، نمک به قدر ضرورت. بعضیا نمک شی زیاد خوش داره، بعضیا کم. هر قدر که خودگون شمو نمک شی خوش داره، نمو قدر مقدار ضرورت نمک شی اضافه مونین. ما یک قاشق مرچ سیاه دم، دیگه نمک شی به قدر ضرورت. اینجی باید خوب مخلوط شنه، باید خوب گرد شنه، سوزی، کچالو، نمک شی، مرچ سیاه شی، روغن شی. خو، اینجا آمدم طرف زوله آرد. آرد ره که زولک دادم 20 دقیقه پیش، اینجی ټپ مونم یالی، اما داخل شی سبزی میلوم، پیرکی جور نم. خدا کنه که شمو خوش شمو بایه ازی ویدیو از ما. خو، اینجی مینگرنین که ما پیرکی ره یک می جور نم، پیرکی ره قب نم. البته د ایر شی د داخل داش میلوم، خیره که دان شی ما کم کردیم، نکدیم زیاد، مقصد دان شی کم دیم شونه. وقتی که داخل روغن مونیم، داخل روغن باید خوب دان شی محکم شونه. یعنی اینجی مینگرنین که پتنوس ره ما منه شی زرورق گشتم، روی زرورق رم چرب کدم، چرب مونم، با که پیرکی در شی نچسبه. پیرکی که جور شد، بس بله پیرکی رم یک ذره میگری چرب مونی که خوب شی زرد، خوب شی مزه‌دار بایه. روغن مسکر که البته زرد کدم. خو، اینجی ایره داخل داش میلوم. زیاد بالم نمیلوم، د مابین میلوم که هم از بال خو هم از پایین خو خوب زرد شنه. بله 250 درجه برای 12 دقیقه و چند ثانیه یا 6 ثانیه. اینجی آمدم طرف دیگه شی که ای دو رقم علافه اینجی مینگرنین که یک شی زور کچالویه، یک شی زور سبزیه. بعضی بچه ها که استه کچالویش زیاد خوش دره، بعضی استه که کچالویش کم خوش دره. ما دو رقم سبزی جور کدوم اینجی بری بولانی. انیش که استه زور کچالوی بخش بچه ها جور کدوم. زیاد خوش ندره سبزیش زیاد باشه، اینجی زیاد کچالو دره. ایش ره ما داخل روغن پختنم بولانی. دانه ازی باید خوب اینجی محکم شنه که داخل روغن واز نشنه. مینگرنین که اینجا والا آماده نم یک چند دانه، بعد داخل روغن میلم. یعنی ایشی داخل روغن اشتم. اینال مینگرنین که از گرد گوشه شی زرد شده، او طرف شی پخته شده. یالی ما روی میدیم طرف بولانی شی ره. مینگرنین که انیشم روی دادم، خیلی خوب زرد شده، یمو تیه گلی خوب قشنگ. یعنی طرف شی زرد شده، یک چند ثانیه که من طرف دیگه شم زرد میشه. خیلی خوب شی مایه، خیلی خوشمزه مایه. اینجا مینگرنین که داخل داش اشتم، داخل داشم خیلی خوب شی زرد شده. نمود که بلون شی زرد شده، پایین شی ازو زیادتر زرد میشه. خیلی خوب شی مایه، کم روغن مایه. خو اینجا مینگرنین که پیرکیز مو پخته شده، یعنی شی که استه داخل داش پخته کدم، یعنی شی داخل روغن پخته کدم. هر دویش مینگرنین که خیلی خوب شی، خیلی خوب زرد. خدا کنه که از ویدیو از مو خوش شمو آمده شه. اگر خوش شمو آمد، سبسکرایب، لایک از یاد شمو نره. تشکر که شمو مره فالو مونین، تشکر که شمو ویدیو از مره سیل مونین. اونمو قدر که شمو ویدیو از مره سیل مونین، اونمو قدر ما انرژی می‌گیرم، تشویق میشم. تشکر که مره فالو مونین. بعضی جایا شاوه، بعضی جایا روزه. در هر کجا که هستین روز شیم خوش، شاو شیم خوش. خدا حافظ شیم، خدا نگهدار.